و جب تک مئے مسئلہ حل نہ بیت، مئے دھرنا بند نہ بیت۔ ما مولانا ہدایت اللہ ءِ ساتھ انت، مولانا ہدایت اللہ صاحب بلوچ، قدم بڑھاؤ، عوام تمہارے ساتھ ہے۔ السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا ئے وش و سلامت بات ئے۔ من شمئے کستر باڈیلا بلوچ، مرچی ما گپ جناں پدا رند ءِ بابت ءَ۔ پدا رند ءِ یک ویڈیوے سوشل میڈیا ءَ شنگ و تالان ایں، آ وتی ویڈیو ءِ توکا مولانا ءِ بابت ءَ گپ و تران کنگ ءَ انت۔ بیا ات چاریں پدا رند ءِ ہمے ویڈیو ءَ۔ ویڈیو ءِ چارگ ءَ پیسر گوں شما ریکویسٹ ایں، اگاں شما منی چینل سبسکرائب نہ کتا، منی چینل ءَ سبسکرائب بکن ئے اور گیشا چہ گیش شیئر بکن ات ئے۔ سلامت بات ئے دوستاں۔ من وتی کلیں بلوچستان ءِ بلوچاں من دلجولاکی ءَ پدا دوبارہ گوشاں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ من دھرنا ءِ سرا بوتوں مولانا ہدایت الرحمان بلوچ ءِ کرا کہ مرچی من مولانا ہدایت الرحمان ءَ ما اناں پوریں بلوچستان ءِ بلوچ یا پاکستان ءِ بلوچ، آئی ءِ دل ءِ جہلانکی ءَ ما وش اتک گوشیں، ما خوش آمدید کنیں کہ مرچی مولانا ہدایت الرحمان ءِ حق نہ انت، مرچی شمئے ساحلی علاقہ پسنی بہ بی چاہے، گوادر بہ بی چاہے، پیشکان بہ بی چاہے، گز بہ بی چاہے، اور مڑوی حمل کلمتی ءِ حق انت کہ مرچی جلسہ ءِ توکا بوشتی چار گپ بجا، تو حمل بلوچ تو زیب دیئے جلسہ ءِ توکا۔ مرچی اللہ تبارک تعالی مولانا ہدایت الرحمان یک نیکی کتا، او حقیں گپ جنگا انت، تو چچو پورس را دیئے کہ اللہ یہ پشت و پناہ انت، مئے غریب و بزگریں دعا انت کہ مرچی ماہیگیراں چی بکنن؟ بپنڈنت، دزی بکننت، لوٹ ماری بکننت، دہشت گردی بکننت، تو مرچی مئے غریبانی حال شما معلوم نہ، چاہے وزیر اعلیٰ بہ بی، چاہے وزیر اعظم بہ بی۔ و ما وزیر اعلیٰ کرا بھی امید کشیں کہ مئے مسئلہ تو حل کنے۔ کہ مرچی مولانا ہدایت اللہ حقیں گپ جنگا انت۔ مولانا ہدایت اللہ دگہ چے گپ نہ کنگا انت۔ و جب تک مئے مسئلہ حل نہ بیت، مئے دھرنا بند نہ بیت۔ ما مولانا ہدایت اللہ ءِ ساتھ انت، مولانا ہدایت اللہ صاحب بلوچ، قدم بڑھاؤ، عوام تمہارے ساتھ۔